السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ السنة الثانية بكالوريا علوم اقتصادية، وكذلك تلاميذ السنة الثانية بكالوريا تقنيات علوم التدبير المحاسباتي. اليوم إن شاء الله تعالى غنتكلموا على التيب دو مارشي سيلون لوبجي. Alors, les types de marchés selon l'objet, il y a 4 marchés. 4 marchés اللي كاينين في هاد الكلاسيفيكاسيون selon l'objet. عندنا un marché de biens et services، يعني سوق ديال السلع والخدمات. هاد المارشي هذا est un marché où s'échangent les biens et services à un certain prix. يعني في هاد المارشي هذا يتم تبادل السلع والخدمات في مقابل الثمن. بالنسبة l'objet de l'échange هما les biens et services. حتى هاد الاسئله هادو كيعطيوكم في الامتحان الوطني، كيعطيكم تجبدوا هاد العناصر هادو، مثلا بحال l'objet d'échange، les offreurs، les demandeurs et le prix. هادو دائما كاينين في الامتحان الوطني. دونك انت ملي تكلاسيفي لو مارشي، مثلا هنا تعرف ان الدوكيمون كيتكلم على لو مارشي دو بيان اي سيرفيس، انت خصك تجبد لينا هاد العناصر هادو. دونك لوبجي دو ليشانج بالنسبه للبيان اي سيرفيس هما لي بيان اي سيرفيس. بالنسبه لي زوفرور، شكون هما لي زوفرور؟ شكون هما اللي كيعرضوا لي بيان اي سيرفيس؟ لي زونتربريز. ولي دوموندور، شكون اللي كيطلب هاد السلع؟ كاين لي ميناج، كاين لي زونتربريز، وكاين لي زادمينستراسيون. بالنسبه لا كونتربارتي سي لو بري. C'est le prix de vente. Donc le prix ديال marché, c'est le prix de vente de biens et services. ندوزو للمارشي الثاني اللي هو le marché de travail. Le marché de travail هو واحد المكان اللي كيتلاقى فيه la force de travail اللي كتجي من عند لي ميناج مع la demande de travail اللي كتجي من عند les entreprises ولا les administrations. Donc c'est le lieu de rencontre entre l'offre qui vient des ménages et la demande qui vient soit des entreprises, soit des administrations, que ce soit aussi des institutions financières. أما بالنسبة للobjet de l'échange, بالنسبة le marché de travail, c'est le travail. Les offreurs, ce sont les ménages, les demandeurs, ce sont les entreprises, les administrations publiques, par exemple. Et on peut aussi ajouter, on peut ajouter les institutions financières. Le prix بالنسبة les entreprises كيعطيو des salaires، وبالنسبة les administrations باش كيخلصوا الموظفين ما كنسميوش ان سالير، كنسميو ان تريتمون. عندنا المارشي الثالث هو المارشي ديشانج. المارشي ديال لو شانج هو واحد المكان اللي كيتلاقى فيه العرض والطلب على العملة ديال الدوفيز. C'est le lieu de rencontre entre l'offre et la demande des devises. بالنسبة للobjet de l'échange, ce sont les devises. Les offreurs هما les banques commerciales ou les banques centrales. Les demandeurs sont toujours les banques et les banques centrales. بالنسبة le prix, c'est le taux de change. وأخيرا عندنا le marché des capitaux. Le marché de capitaux, c'est le lieu de rencontre entre les agents à capacité de financement et les agents à besoin de financement. Le marché de capitaux كيتلاقاو فيه الناس اللي عندهم فائض في التمويل مع يعني اللي عندهم مع les agents qui ont un besoin de financement، كي في حاجة للتمويل. دوك الناس اللي عندهم التمويل فائض في التمويل كيمولوا يعني les agents اللي عندهم un besoin de financement. وهذا المارشي هذا كابيتو فيه المارشي انتربانكير، فيه المارشي دي تي سي ان، وفيه المارشي فينانسيي. بالنسبه للمارشي انتربانكير يعني هنا كيكون ليشانج دو موني ou bien le financement entre les banques. هنا l'objet de l'échange c'est la liquidité. مثلا البنك une banque اللي عندها un besoin de liquidité، وحده عندها واحد l'excédent de liquidité. donc هذيك اللي عندها un excédent de liquidité كتسلف هذيك اللي عندها un besoin de liquidité. donc هنا l'objet de l'échange c'est la liquidité. بالنسبة les offreurs ديال المارشي interbancaire, ce sont les banques
à capacité. Les offreurs في المارشي interbancaire ce sont les banques à capacité de financement. وبالنسبة للمارشي ديال التي سي ان هو المارشي ديال لي تيتر اي كريونس نيغوسيابل. بالنسبة لي زوفرور اللي فيه راه حتى لوبجي دو ليشونج نفسه في المارشي ديال التي سي ان وفي المارشي ديال انتربانكير. L'objet de l'échange هو الليكيديتي. اما لي زوفرور في المارشي ديال انتربانكير ce sont les banques à capacité de financement. ولكن لي زوفرور في التي سي ان في المارشي التي سي ان ce sont les entreprises, les banques et les ménages. بالنسبة لي demandeurs في المارشي interbancaire ce sont les banques à besoin de financement. وفي المارشي دي تي سي ان ce sont l'État, les banques et les entreprises. عاد عندنا لو مارشي فينونسيي. المارشي فينونسي راه كينقسم حتى هو لجوج لي مارشي. كاين المارشي بريمير والمارشي سكوندير. المارشي بريمير هما اللي فيه لي تيتر اللي كيتباعوا فيه اول مره. مثلا انا خاصني عمرني ما شريت لي تيتر، غنشري اول مره ان تيتر، غادي نمشي للمارشي فينونسيي وغنمشي بلو بريسيزيمون المارشي بريمير اللي غنشري اول مره هذاك لو تيتر. ولكن هذاك لو تيتر مثلا بغيت نبيعو مره اخرى ما غنمشيش للمارشي بريمير ولكن غنمشي للمارشي سكوندير. المارشي سكوندير هما اللي فيه لي تيتر اللي كيتباعوا بوغ لا دوزيام فوا. دونك هنا كنتكلموا بصفه عامه على المارشي فينونسيي. المارشي فينونسيي l'objet de l'échange les faits ce sont les valeurs immobilières يعني les titres. Les offreurs هما les ménages ou les entreprises و les demandeurs ce sont les investisseurs يعني الناس اللي بغاو يستثمروا الفلوس ديالهم كيمشيو للمارشي فينونسيي ولا المستثمرين ils demandent des valeurs immobilières. Donc هذه بخلاصة يعني les types de marché selon l'objet. Alors في هاد لا فيديو الجاي غنشوفوا les types de marché selon le régime. Selon le régime غنشوفوا le régime ou bien les régimes de marché. الور الى عجبتكم هذا الفيديو ما تنساوش تبارطاجيوها افيك فوز امي. اللي ما اشتركش معنا يحاول يشترك باش توصلوا دائما من الجديد ديالنا. نتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.